شاعر ہن، سائیں عارف نتکاݨی صاحب تشریف گھن آسن۔ بھائی جان، یوٹیوب چینل ہے یا اونویں؟ یوٹیوب چینل۔ سامعین، السلام علیکم۔ میں غزل دے شعر۔ جے دل زمانے دے درد سارے سنبھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ آہا، کیا بات ہے، خوبصورت۔ جے دل زمانے دے درد سارے سنبھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ واہ واہ۔ ہجر دے تھل اچ جے پیر پاندھی پڄال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ اے پتہ ہووی اکھیں دے رخ تیں اداس بھالیں دے داغ لڳدن۔ واہ واہ۔ اے پتہ ہووی اکھیں دے رخ تیں اداس بھالیں دے داغ لڳدن۔ اکھیں دے چہرے کوں نال ہنج دے اگھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ اکھیں دے چہرے کوں نال ہنج دے اگھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ شعر ݙیکھسو استاد جی۔ جے کوئی آکھے چا نہر کڈھ کے توں تخت میݙے دے نال گھن آ۔ جے کوئی آکھے چا نہر کڈھ کے توں تخت میݙے دے نال گھن آ۔ سڄݨ دی خاطر توں روہ دا سینہ اکھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ واہ واہ، خوب ہے۔ سڄݨ دی خاطر جے روہ دا سینہ اکھال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ اونویں تاں ہر دا نصیب ہے عارف، میݙی نصیحت کوں یاد رکھیں۔ اونویں تاں ہر دا نصیب ہے عارف، میݙی نصیحت کوں یاد رکھیں۔ معصوم مونجھیں کوں پا کے جھولی کھݙال سڳیں تاں عشق ٹھیک ہے۔ بس۔